هاڻي ڇا ڪيان مان کي تنگ نه ڪر ڇو مان کي ڇتو ادا هي ٻانهن ٻڌائين ٿو احتياط ڪر. ادا بي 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 ڇا ٿو ڪرين ادا؟ ادا هو چوندا آهن جيڪو جيڪو اهو هو ڇا ورجيس ها اهو اهو ٿو ڪيان اهو ها من ورجيس ڪرين پيو يا ها اهو ادا هو مستري مان کي موڪليو هٿ چانهه پيندا ويٺا هٿ مان انهن جا گوء پي ڪري پيا هي ورجيس ڪرين ٿو يا جاهيون ڪرين ٿو ڇا ٿو ڪرين؟ هي ورجيس ٿو ڪيان. او ڀاء منهنجا ورجيس ته ڪرين ٿو هوڏي اسان جا حال ڏٺا ٿي. ختم bye bye tata good bye گيا. هو جا مستري ڪم ڪندا بيٺا آهن، هو ديوار ڪري پئي آ، هو سيمينٽ سڄو غرق ٿي ويو، چانهيون هليون ويون، هي ديواران اسان جون ڪريون پيون هن، تون هي ورزش ڪرين ٿو، ائين ورزش ڪبي آ. لڳو ڇا؟ الله اڪبر، اڙي اٽا ۾ ڇورا ڪو. ڪنٽرول ڪر بوتا اسان کي ماريندي، هو ديواران ڪرين ٿيون هوڏي. يار مستري مسترين کي ڪم ڪرڻ ڏي ظالم. يار يار تون مانکي ڀلا فٽ ٿيان. ٻه ٽي ڏينهن ڇڏي وڃ پوء فٽ ٿجانء هلي صبر ڪر. هاڻي فٽ ٿيان يا مان نه ٿيان ماڻهو ماڻهو ڏس ڪيڏا ڪيڏا ماشاءالله فٽ ٿيا هوندا آهن. لڳو اڙي پوء جم ۾ وڃ نه. ڇا ڪيان مانکي تنگ نه ڪر ڇو مانکي ڇتو. ادا هي ٻانهن ٻڌائين ٿو احتياط ڪر. ڪيئن ڪيان مانکي ورجس ٻڌاء نه ڪيئن ڪيان. سمهي ڪر. هيئن. اڙي واقعي يار ڪو ڄٽ مان اڙي الله الله. اڙي اڙي بس. ابي مزا آئيگا نا ڀڙو. ڪيئن ڪيان مانکي ڇو ڇتو ڪيو ٿي ورجس ڪرڻ ڏيندين يا نه ڏيندين. مان ٻڌايان ٿو يار هي وري به تون ديواران ڪيريندين. يار جان ڇڏ منهنجي وڃ پنهنجو ڪم ڪر هت ڇو مانکي تنگ. بي فري احتياط ڪجانء ٺيڪ آ ڀاء. وڃ وڃ بابا وڃ وڃ پري وڃ.